हसनैन बिन मोहम्मद सरवर और दूसरी पोजीशन है उवैसुर रहमान बिन लियाकत अली और तीसरी पोजीशन है अहमद अली बिन लियाकत अली। माशाल्लाह। और ये तीनों दारुल उलूम सरगोदा के तलबा हैं। हजरत कारी साहब माशाल्लाह आपको बहुत ही मुबारक हो। हमारे कारी साहब हैं कारी अहमद अली साहब, ये उनकी मेहनतों का नतीजा है। अल्लाह इनकी जिंदगी में बरकत दे। अब हमारे यहाँ चूंकि 3 बच्चे सौम थे तो हजरत ने फरमाया है कि इन तीनों का मुकाबला करवाएं। इनमें जो सबसे ज्यादा नंबर लेगा वो चहारम, जो उससे कम वो पंचम, जो उससे कम वो शशम। क्योंकि विफाक ने कहा कि हम 6 बच्चों की पोजीशनें उन्होंने रखी हैं। तो सबसे पहले मैं बुलाता हूँ 2075 रजिस्ट्रेशन नंबर है 2075 मोहम्मद तैयब बिन मोहम्मद इब्राहिम। तसल्ली से हौसले से पढ़िए। अब इन 3 बच्चों में से चौथी, 5वीं और 6ठी पोजीशन का तायीन होगा इंशाअल्लाह। ये नाम बताएंगे? मोहम्मद तैयब बिन मोहम्मद इब्राहिम। बीस 175। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت. كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. يؤتي الحكمة من يشاء
الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. أعوذ بالله من الشيطان الرجيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. أعوذ بالله من الشيطان الرجيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنته لأرجمنك واهجرني مليا قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا وأعتزلكم وما تدعون من دون الله وأدعو ربي عسى ألا أكون بدعاء ربي شقيا. الخصم إذ تسوروا المحراب. أعوذ بالله من الشيطان الرجيم. وهل أتاك نبأ الخصم إذ تسوروا المحراب وهل أتاك نبأ الخصم إذ تسوروا المحراب ووهبنا له إسحاق. وهل أتاك نبأ الخصم إذ تسوروا المحراب إذ دخلوا على لسان داود ففزع منهم وقالت إني تسور المحراب. وهل أتاك نبأ الخصم إذ تسوروا المحراب إذ دخلوا على داود ففزع منهم قالوا لا تخف. إذ دخلوا على داود ففزع منهم قالوا لا تخف خصمان بغى بعضنا على بعض فاحكم بيننا بالحق ولا تشتت واهدنا إلى سواء الصراط. خصمان بغى بعضنا على بعض فاحكم بيننا بالحق ولا تشتت واهدنا إلى سواء الصراط. إن هذا أخي له 99 نهجة ولي نهجة واحدة. إن هذا أخي له 99 نهجة إن هذا أخي له 99 نعلة